时间17:08，沙尘暴来临时，刚才还是艳阳高照的天空，霎时变成了漆黑的夜空。这场沙尘暴是和田11年罕见的，伴随沙尘暴，气温下降，农业部政府部门正在抓紧组织农民进行抗风减灾，给蔬菜大棚和棉田压膜。沙尘暴灾害损失正在统计当中。据了解，13号上午，和田西部地。In August of last year, Terra Fugia tested their latest prototype of a concept they say will change the way people travel. The test was successful, and since then, the team has been perfecting its design and preparing the flying car for commercialization. The latest design will be able to fly from Boston to New York in one hop, and when on the road, it will be more fuel efficient than most SUVs, and they can't fly. Carl Dietrich is the company's CEO. He's very excited about the latest design.He says it's much sexier than its predecessors. Dietrich says the company already has plenty of orders, but he thinks the car's potential market is gigantic. In the U.S. alone, he says there are more than 5,000 airports, most of which lack rental car facilities or taxi stands, and charge high fees for aircraft storage. With a flying car, he says, there's no more problem. Terra Fugia, with the help of Dassault Systems, was able to produce their flying car at a relatively low cost.Even so, Dietrich says, the recession is making for tough times in the U.S. Dietrich hopes to keep the manufacturing of the flying car in the United States, but he says if necessary, he'll take it to wherever his company... Meet Big Dog, possibly the most abused robot on Earth. The robot was designed to go where no other robot can in order to save lives in battle.Mark Raybert is the president of Boston Dynamics, the company that invented Big Dog. Raybert says that Big Dog was designed to mimic animals that can handle rough terrain, such as dogs and goats. Its main purpose is to act like a pack mule, carrying equipment through harsh conditions while always keeping its balance and moving forward. Raybert says this was accomplished by putting Big Dog through hell.I think one of the things that we do that's different than some people is we break our machines all the time, every day, multiple times a day. So, and we're not afraid of breaking them and fixing them. And it's a great tool to have that mindset. Aaron Saunders is the chief mechanical engineer at Boston Dynamics. He says the ability to build a robot like Big Dog is largely due to the availability of smaller and faster computers.It is these computers, along with internal sensors, that keep Big Dog on its feet. But they say the second generation robot will be the model that will be on the front lines. The U.S. Department of Defense has committed $32 million to its development. LS-3 can carry more load through the harshest conditions and have the ability to follow a leader. The goal was to design a machine that saves lives in places like Afghanistan.Raybert does not believe his robots will ever replace soldiers in the field, but by breaking and rebuilding them, he believes Big Dog and the rest of the litter could become a soldier's best friend. سلام الدسوقي صبي مصري كفيف البصر لم يتعد عمره 11 عاما لكنه يمتلك موهبةقد لا تتوفر للمبصرين وهي موهبة الحفظ في سن مبكرة فقد أتم سلام حفظ القرآن الكريم وهو في 6 من عمره بل ويستطيع إلقاء خطبة الجمعة والتي يختار لها موضوعات بسيطة يمكنه استيعابها ويستعين على حفظها بجهاز تسجيلنشأ سلام في أسرة معروفة بالتدين وحفظ القرآن الكريم وهو يدرس حاليا في معهد القراءات التابع للجامع الأزهر وقال والده إنه كان يستطيع استعادة نحو 60% مما كان خطيب الجمعة يقوله بعد عودته من الصلاة وهو في سن 6 ويعتزم سلام مواصلة المسيرة ليصبح خطيبا مفوها وإماما مثل الشيوخ الذين يحاكيهم How's the
the world's shortest man by Guinness in 2008. He was born with a deformity that stunts growth and was just 73 centimeters tall, weighing a mere 7 kilograms. His parents named him Ping Ping, which means wine bottle. He became a chain smoker when he was 7 years old and smoked at least one pack of cigarettes a day. Kirsty Gasser, Reuters. الظروف الاقتصادية الصعبة التي تمر بها معظم العائلات الأردنية دفعت هذه السيدة للعمل بمشروع غير مألوف للنساء خاصة في سنها، حيث تقوم عزيزة دبش أو أم علاء البالغة من العمر 55 عاما ببيع أنابيب غاز الطهي وتوزيعها بشاحنة صغيرة في حي ماركا شرق العاصمة عمان، وذلك لإعانة أبنائها الخمسة على مواجهة أعباء الحياة رغم ما يتطلبه هذا العمل الشاق من قوة بدنية. وتنصح أم علاء النساء الأردنيات بالاعتماد على أنفسهن لزيادة دخل الأسرة إلى جانب أزواجهن. وعلى الرغم من أن أم علاء تمضي معظم وقتها في متجرها، فهي تساعد في تبديل اسطوانات الغاز لزبائن معينين لا يسمحون للرجال الغرباء بدخول منازلهم. وتأمل أم علاء في توسيع نطاق مشروعها ليشمل مناطق أخرى بعد النجاح الذي حققته من أجل تحسين أوضاع أسرتها. بله، دیدن بخش های مختلفی که جمع آوری شده بود انگیزه زندگی کردن رو خصوصا این خبر پایانی در انسان ها تقویت میکنه مطمئنا، و خصوصا دیدن کودک 11 ساله مصری سلامت دسوقی که چه با قدرت هم خطیب بود و هم قاری قرآن و از 6 سالگی قرآن رو حفظ کرده بود. امیدواریم که با توجه به نابینا بودنش، امیدواریم که اینها دیدن یه همچون صحنه هایی ما رو تقویت بکنه برای اینکه از توانمندی های خودمون کم نذاریم برای رشد. خب اگه اجازه بفرمایید بخش جدیدی در این برنامه از این هفته ما آماده کردیم به اسم کیست چیست کجاست، که حالا باش آشنا خواهید شد با این بخش. اگر اتاق فرمان آماده هستند میتونیم که تیتر این بخش رو ببینیم تا ببینیم که موضوع این هفته چی خواهد بود. بله اتاق فرمان، خب ظاهرا خبری رو که عامل انتخاب این کیست چیست کجاست این هفته بود، ما هر هفته سعی میکنیم یک موضوع رو انتخاب بکنیم و اون موضوع رو برای شما در مورد اون موضوع صحبت بکنیم. خب ظاهرا تیترش آماده است، ما هم تیتر رو میبینیم تا اینکه بریم سراغ ببینیم شخصیت این هفته کیست. بله همونطور که دیدید شیخ محمد سید طنطاوی شیخ الازهر هفته گذشته 10 روز قبل تقریبا در عربستان سعودی بر اساس سکته قلبی از دنیا رفتن. مطلبی رو من در مورد ایشون آماده کردم با هم میخونیم و اگر اجازه بفرمایید، البته موضوعی از ایشون در آخرین خبرهایی که از ایشون چاپ شد خبر این هست، از شرق الاوسط من انتخاب کردم که علماء دین سب و صحابه کبیرتون تخرج مرتکبها من ملت الاسلام. این جزء گفته هایی است که از شیخ الازهر در آخرین روزهایی که در عربستان سعودی حضور داشتند نقل شده و به همین خاطر گزیده رو از زندگی ایشون به عنوان شخصیتی که این هفته ما انتخاب کردیم برای بخش کیست چیست کجاست رو براتون میخونم. شیخ محمد سید طنطاوی در 28 اکتبر سال 1978 میلادی در روستای سلیم شرقی در استان سوهاج مصر دیده به جهان گشود. وی با یادگیری و حفظ قرآن کریم در نوجوانی مسیر زندگی دعوی خود را آغاز نمود و پس از دریافت لیسانس اصول دین از دانشگاه الازهر و سپس دکترای تفسیر و حدیث از همان دانشگاه مسیر تحصیلی خود را
کامل نمود. شیخ طنطاوی فعالیت دعوی و شغلی خود را با امامت و تدریس زیر نظر اداره اوقاف مصر آغاز نموده و سپس به تدریس در دانشگاه اصول دین دانشگاه الازهر مشغول شد. وی در سال 1967 میلادی به عنوان مسئول دانشکده اصول دین شهرستان اسیوط مصر منصوب شد و در سال 1986 به عنوان مفتی اعظم مصر برگزیده شد و نهایتاً در سال 1996 به عنوان شیخ الازهر منصوب گردید. شیخ محمد سید طنطاوی علی‌رغم فتواهای پرتنشی که خصوصاً در امور سیاسی مطرح نمود، یکی از علمای مطرح جهان اسلام به شمار می‌رفت که جایگاه خاصی در بین مسلمانان جهان داشت. وی 10 روز قبل، یعنی روز چهارشنبه 10 ماه جاری میلادی، در سن 82 سالگی در کشور عربستان سعودی چشم از جهان فرو بست و در قبرستان بقیع مدینه منوره دفن گردید. روحش غرق در رحمت الهی گردد. خب با این خبر شما رو به خدای بزرگوار میسپارم. ایمیل برنامه ما khabar@noortv.net هست که اگر کارگردان برنامه رو زیر نویس کنن متشکر میشم. امیدوارم که سال نو خوبی داشته باشید. روزهای ابتدایی سال نو رو با احتیاط بیشتر به سفر برید، سعی کنید که استفاده بهینه از این ایام ببرید، در کنار هم باشید و مهربان زندگیتون رو ادامه بدید. تا دیدار دیگه شما رو به خدای بزرگوار میسپارم و آخر دعوانا ان الحمد لله رب العالمین.